شۇنداق يۇقىرىقىدەك ئويلاپ باقتىڭلارمۇ يوق؟ بۈگۈن ئەمدى بۇنىڭدا ھازىر، بۈگۈندە بۇ يا. داۋامىنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل، 2-ئاينىڭ 3-كۈنى. داۋامى. ئەينى چاغدا دۆلەت مۈلكىنى خۇسۇسىيلاشتۇرۇش دولقۇنى كۆتۈرۈلگەندە، خەيخاڭ شىركىتى، يەنى خەيخاڭ گۇرۇھى قەرز ئېلىشقا تايىنىپ شىددەت بىلەن كېڭەيگەن. بۈگۈن ئەمدى ئالەمشۇمۇل قەرزگە بوغۇلغاندىن كېيىن، بۇ قەرزنى خەينەن ئۆلكىلىك ھۆكۈمەتكە قالدۇردى. 700 مىليارد يۈەن قەرزنى ھۆكۈمەتكە تۆلەتمەكچى بولدى. ماھىيىتىدە ئېيتساڭ، بۇ قەرزنى كىم تۆلەيدۇ؟ دۆلەتكە باج تاپشۇرىدىغان پۇقرالار تۆلەيدۇ. بۇ نۆۋەتتە قارىغىنىمىزدا، خەينەن ئۆلكىلىك ھۆكۈمەت تاغارنى تەتۈرىگە ئۆرۈمەيدىغاندەك قىلىدۇ. قۇرۇق تاغارنى كۆرسىتەلمەيدىغاندەك كۆرۈنىدۇ. مۇنداق ئېيتقاندا، فرانسىيە، كەچۈرۈڭلار، مۇنداق ئېيتقاندا، خەينەنداۋ ئۆلكىلىك ھۆكۈمەت خەيخاڭ گۇرۇھىغا ئىككى نەپەر ئەمەلدار ئەۋەتتى، مۇشۇ ئەھۋال ئاستىدا. بۇلار خەينەن گۇرۇھىنىڭ، خەيخاڭ گۇرۇھىنىڭ گۇمران بولۇش خىزمەتلىرىگە تەييارلىق قىلىدۇ. مەسخىرىلىك بىر تەرىپى شۇكى، ئەينى چاغدا مەخپىي خىزمەتنى بۇ شىركەت بەك ياخشى ئىشلىگەن ئىدى. بۇ يىل 1-ئاينىڭ 26-كۈنى جۇڭگو كومپارتىيەسى خەيخاڭ گۇرۇھى چەكلىك شىركىتىنىڭ ئىككىنچى قېتىملىق ۋەكىللەر قۇرۇلتىيى خەيكو شەھىرىدە چاقىرىلدى. قۇرۇلتايدا گوگاڭ ئەپەندى يېڭى نۆۋەتلىك خەيخاڭ گۇرۇھىنىڭ پارتىيە كومىتېتىنىڭ سېكرېتارى بولۇپ سايلاندى. 1-ئاينىڭ 29-كۈنى خەيخاڭ گۇرۇھى ئەمەلدارى قەرز ئېلىم-بېرىم ئىشلىرىغا مەسئۇل ئەمەلدارى ئەدلىيە ئورگانلىرىغا خەيخاڭ گۇرۇھىنىڭ گۇمران بولغانلىقى، قايتا تەرتىپكە سېلىنىشى كېرەكلىكى توغرىسىدا ئىلتىماس سۇندى. بۇ دېمەك، خىزمەت گۇرۇپپىسى خەيخاڭ گۇرۇھىغا كىرىپ، بىر يىل ئۆتكەندە خەيخاڭ گۇرۇھىنىڭ گۇمران بولىدىغانلىقى رەسمىي پارتلاپ چىقتى دېگەنلىكتۇر. بىز ئەمدى خەيخاڭ گۇرۇھىنىڭ ئالەمشۇمۇل قەرزگە بوغۇلۇپ قېلىشىنىڭ سەۋەبلىرىنى كۆرۈپ باقايلى. سەۋەب شۇ يەردىكى، دەسلەپكى چاغلاردا سېتىۋېلىش، يەنە سېتىۋېلىش بىلەن كېڭەيمىچىلىك قىلىپ، قەرز ئېلىم-بېرىم كىرىزىسىگە پېتىپ قالدى خەيخاڭ گۇرۇھى. بۇنىڭدا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ زەربىسىنى قوشقاندا، ئاۋىئاتسىيە قاتناش ساھەسىدە ئاساسلىق ساھەلەردە زور تەسىرگە ئۇچرىدى. پايدا ئېلىش ھەسسىلەپ قىيىنلاشتى. ئۆزىنى قۇتۇلدۇرۇشقا كۆرسەتكەن تىرىشچانلىق بىھۇدە بولۇپ چىقتى. 2017-يىلنىڭ ئاخىرىدا خەيخاڭ گۇرۇھىدا ھەرىكەتچان خەتەر پارتلاپ، ھەر قايسى تەرەپلەرنىڭ قوللىشى ئاستىدا خەيخاڭ گۇرۇھى ئۆزىنى قۇتۇلدۇرۇش يولىدا كۆپ تىرىشچانلىق كۆرسەتكەن بولسىمۇ، لېكىن خەتەرنى يەنىلا ئۇزۇل-كېسىل تۈگىتەلمىدى. ئاۋۋالقى بىر نەچچە يىل ئىچىدە خەيخاڭ گۇرۇھى سېتىپ ئالدى، سېتىپ ئالدى. پۈتۈن يەر شارى بويلاپ سېتىپ ئالدى. ئەسلى تېكىستتە ئاشۇنداق تەكرارلانغانكەن جۇمۇ، ۋەتەنداش. بويلاپ سېتىپ ئالدى. ئاچكۆزلۈك بىلەن سېتىپ ئېلىپ، سېتىپ ئالغانلارنى ھەزىم قىلالمىدى. سېتىپ ئالغان بارلىق بىساتتا سۈپەت مەسىلىسى مەۋجۇت ئىدى. شۇنىڭ بىلەن خەيخاڭ گۇرۇھىنىڭ ئالغان قەرزى ئېغىرلىشىپ كەتتى. خەيخاڭ گۇرۇھى بۇ يىللاردا نەق پۇل ئوبوروتىدىن قايغۇرۇشقا باشلىدى. داۋامى بار، ۋەتەنداشلار.